ہن ڄالیں چار چودھاروں سئیں، ہر ڄال اڳوں ٻی ڄال کھڑی۔ واہ۔ ہن ڄالیں چار چودھاروں سئیں، ہر ڄال اڳوں ٻی ڄال کھڑی۔ ہر سول دا سال نبھائے کھلدیں، کھل سول آکھے ٻیا نال کھڑی۔ واہ واہ۔ ہر سول دا سال نبھائے کھلدیں، کھل سول آکھے ٻیا نال کھڑی۔ جئیں پت پرساویں وقت نبھائی، او پت وی سئیں ہݨ ڳال کھڑی۔ تیݙیاں جھݨکاں دلبر نئیں پڄدیاں، اے جھوک پائی او مال۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سئیں۔ ہم وقت دا ہیرا دلبر سئیں، حالات دی گرد چھپا چھوڑے۔ نا اہل دے ڳل ہن تمغے کئی، ایں ڳالھ ساکوں رلوا چھوڑے۔ اساں قلم کوں ویچ نہ سڳدے ہیں، ساکوں غیرت اے سجھوا چھوڑے۔ جیڑھا وقت اوسی ساکوں چم ٹرسی، بروقت ضمیر جڳا چھوڑے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ وکھرو وکھر نشانے تیݙے، وکھرو وکھر نشانے تیݙے، دل چکدے تاں جگر چٹیندے۔ سکے پھل دی وقعت کیا ہے، ڳل توں ڈھاندے پیر دپھیندے۔ واہ، واہ۔ ہݨ تہاݙی خدمت وچ ہک نظم پیش کریندے ہیں، اوندا عنوان ہے سݙ۔ ایندے ݙو منظر ہن، ہک پہلا منظر تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں تے ݙوجھا ولا بعد وچ۔ پہلے منظر کوں۔ آہ گناہیں دے بار حیاتی لݙین، اڄ میں اپݨی گزری وہاݨی سݨینداں۔ غم دے پیٹر چلین، آہ دے پکھے ہلین، جیویں گزری ہے زندگانی سݨینداں۔ واہ، واہ، واہ۔ چڑ چڑ بچپن توں نکتھاں، ولا گھاݨ گھاݨے، ایہا شئے اڄ میں کہانی سݨینداں۔ دردیں گھیرا پاتے، ݙکھیں سہرا پاتے، خوابیں پیرا چاتے، ایہا شئے زبانی سݨینداں۔ واہ، واہ، واہ۔ اݨ سونہی بلا جو ڳلتھا پاتے، سارا انگ انگ سئیاں میݙا ہل ڳئے۔ ہکی ملاقات وچ اوقات موندھی تھئی، پورھیا حیاتی دا سئیاں میݙا ڳل ڳئے۔ واہ۔ من مندر دا دشمن مسیتیں دا رسیا، مگر ہک بت دو الردا ڳئے۔ عقل ٻوکے ٻہوں، علم روکے ٻہوں، جنون سارے لوڑھے لتاڑی گزاردا ڳئے۔ ٻہوں چارے کیتن، پھل دھاڳے گدھن، عشق دا بھوت ہا اسردا ڳئے۔ نہ خطبیں روکے، نہ وعظیں جھلیے، نصیحت دا سارا سبق وسردا ڳئے۔ میکوں نفس وانگ گھوڑا چھکیندا ڳئے، توݨے احساس ہا رلدا وینداں۔ بخت پٹھا ڈھٹھے، قسمت موندھی تھئی، ٻہوں وہم ہا جو بھلدا وینداں۔ مستی دی موج چھولیاں ݙتن، ہݨ سبھے ݙینہواریں کوں روندا وداں۔ ستیں ݙینہواریں تے تک ناہی پوندی میکوں، ہݨ آݙت سنواریں کوں روندا وداں۔ واہ۔ غرور ہا نت خزائیں دے ہاں ݙلیساں ودا، ہݨ تاں بہاریں کوں روندا وداں۔ واہ، واہ، واہ۔ جنہیں شہریں دی مٹی ہئی سرمہ لڳی، انہیں شہریں کوں اڄ میں روندا وداں۔ واہ۔ اے ہا سئیں ہک پہلا منظر۔ ہݨ ݙوجھا منظر تہاݙی خدمت وچ پیش کرݨا ہے سئیں۔ زندگی حادثیں دی نذر تھئی، ولا نذریل اکھیں وی ونڄا پھیڑ کیتے۔ توبہ سݙیے اڄاں وی ویلا اے وی، توݨے گناہ ہن تیں ٻہوں ڈھیر کیتے۔ واہ، واہ، واہ۔ سوچیم ہجر چھوڑ کے گناہیں توں ہجرت دی چس چاؤں ہا۔ سوچیم ہجر چھوڑ کے گناہیں توں ہجرت دی چس چاؤں ہا۔ زمانے دے بتیں توں منہ موڑ کے تلاوت دی چس چاؤں ہا۔ کوڑے فسانے تاں عشقی بہانے سبھے چھوڑ کے عبادت دی چس چاؤں ہا۔ کمارے کما کے کمائی ونڈا کے سخاوت دی چس چاؤں ہا۔ ول اے وی سوچا ہیمی عشق تاں دلبر نبی دی آل نال ٹھاندا کھڑے۔ جلدی توبہ دے نیر وہا میݙا دلبر، بغض توں ہاں میݙا ماندا کھڑے۔ واہ، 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 واہ۔